ብጣዕሚ ኢና ተሓጒስና ምሻሎ መፂናስ ኣትሊስት ዳዕበይ ነገር ከ ኣፍሪና እቲ ናይ ሰለስተ ሚ ዓወትና እዳና ሕጂ ድማ ሙዚየም ኣትሪፍና ክንመፅእ ከለና ዓብ ነገር እዩ ንዓና ብጣዕሚ ኢና ተሓጒስና ስፔሻል ድማ ናተ ትኮን ከላ ድማ ናተ ማንእሽተይ ሕዋስ ሓጎስ ድማ ሃለዋ ምሻሎ ተሰማዓና ሓጎስ ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ዝያደ ከዓ እዳተፃረና ክሳብ ደረጃታት ሓምሳ ብሓምሳ ፀኒሕና ካብኡ ከዓ ናይ ብሩኖ ሰሌክትድ ካብቶም ብሉፃት 15 ኣብ ዝኾነትሉ ግዜ ኣብ ሞ ከዓ ከይድና ናብ ቻይና ሓደ ታሪክ ገዲፍና ክንመፅእ ከለና ወላ ሰለስቲኤን ሒዝናየን ከይድና ክምለሳ ክእላ የን ግን ሒዝናየን ከይድና ካብተን 96 ሃገራሲ ኤርትራ ናይ ኤርትራዊት ቅብኣ እሞ እቲ ምሳና ዝኸደ ብሩኖ ናቱ ቅብኣ ከም ቅርሲ ኮይና ኣብቲ ናሽናል ሚዚየም ኦፍ ቻይና ክተርፍ ኮላ ዝተሰማዓና ሓጎስ ሽዑ እዩ ነይሩ ኦኬ ሽዑስ ገለ ጌርና ኣለና ማለት እዩ ገለ ሰሪሕና ኣለና ማለት እዩ ኣብቲ 300 ምስኣተና ሕጉሳት ነርና ሰለስተና ቀንዲ ግን ኣብቶም 50 ምስኣተና ዝያዳ ሓጎስና መግለፂያ ይነበሮን እሞካ ሰለስተና ማለት እዩ ውሕዳት ሃገራት እየን ከዓ እቲ ዕድል ረኪበን ክረኽቦ ካ ብጣዕሚ እየን ከዓ ዝብህጋ ዝነበራ ስለምንታይ ክንደይ 3 ዓመት 4 ዓመት ኣብኡ ኤግዚቢሽን ተኻፊሎም ዋላ ሓንቲ ከይበርከቱ ዝመላለሱ ሃገራት ነይረን ማለት እዩ ዋላ ብግሩፕ መፅአን ክረኽቦ ኣይከኣላን እቲ ዕድል ንሕና ግን ኣብ 50 ኣቲና ካብቶም 50 ከ 15 ብሉፃት ብኩሉ ነገር ማለት እዩ ብቴክኒካሊ ከማ ንባዕሉ ረኪብና ኢና ነ ኣብ ዝሓለፈ ቅርባ እዋን ናይ ቅብኣን ቅፃን ካልእ ስነ ጥባዊ ፍርያት ዘጠቓለለ ዓብዪ ውድድር ኣብ ቻይና ከተማ ቤጂን ንሻድሻይ ግዜ ተኣንጊዱ ነይሩ እዚ ብደረጃ ኤስያ ዓብዪ ተፈላጥነት ዝሓዘ ቤጂን ኣርት ቤናል ዝተሰመየ ውድድር ኣብ ክክልተ ዓመት ዝካየድ ኮይኑ ዳርጋ ካብ መላ ዓለም ስነ ጥበኛታት ፍርያቶም ኣቕሪቦም ዝሳተፍሉ ውድድርን ምርኢትን እዩ ኣብዚ ናይ ሎም ዓመት ውድድር ኤርትራ ብ3 ስነ ጥበኛታት ንፈለማ እዋን ተሳቲፋ ብዘበርከትዎ ዕዮ ዓብዪ ናዳን ዓወትን ተጓናፂፎም ከዓ ሽሞምን ሽም ሃገሮምን ከፀውዑ በቂዖም ናብ ሃገሮም ድሕሪ ምምላሶም ምስኦም ተራኺብና ብዛዕባ ውዕሎም ኣብ ቤጂን ይዕሊልና ነርና ሽመይ ብርሃነ ፅጌ ዮሃንስ ዝበሃል ዝያዳ በቲ ናይ ካርቶን ዝሰርሖ ሽም ድለለየሉ ማለት እዩ ብሩኖ ከምዚ ስነ ጥበብ ኣነ ምናልባት እንታይ ኮይኑ እዩ ትስማዓኒ ከምዚ ቆልዑት ከለና ሲ ኩሉ ነገር ትርኢ እቲ ናይ ቆልዓ ባህሪ ተምፅኢኻ ኣብ መንደቕ ትርኢ ኣብ ጎልጎል ቦታ ነገር ትርኢ ኣብ ሰማይ ትርኢ ሕጂ እቲ ንዑውን ምድናቕም ክጅምር ከለኹ የመወር ናብቲ ናይ ስነ ጥበብ ሂወት እንዳኣተ ክመፅ ድሕሪ ኣብ ሃይ ስኩል ክኣቱ ከለኹ ሕብሪ ክተናኽፍ ከሎ መለ ጀሚረ ማለት እዩ እዚ ከምዚ ኣይርዳእካኒ ብከምዚ ጀሚረ ክትብሎ ይትኽእል ኒኻ ግን እቲ ቁርብ ክርዳእኒ ድክልሲ ኣብ ናይ ሃይ ስኩል ሂወት ነበርኩሉ እዩ እዋኑ ናይቲ ቤት ትምህርቲ ናይ መምሃሪ ትስእለሎም ናይ ገለ ሕጂ ቀስ እንዳለዎ ግን ሕብሪ እንዳሓወስኩ ክከይድ ከለኹ እቲ ዝያዳ ናይ ስነ ጥበብ ሂወት እንዳኣተኽቦ ይኸይድ ከም ዝነበርኩስ ዓ ክርዳእኒ ይኽእል ማለት እዩ ስመይ ፊልሞን ክፍለ ይበሃል ኣብ ኣስመራ ተወሊደ ኣብ ኣስመራ ዓበ ኣብ 2004 ከዓ ኣብ ሃማማት ኣብ ዝግበር ነበረ ናይ ኮርስ ሓፂር ክላስ ማለት እዩ ኣብ ወሲደ ነረ ናይ ሓደ ዓመትን ክልተ ወርሕና ኣቢሉ ኸውን ማለት እዩ ድሕርቲ ዝወሰድኮ ኮርስ እውን ኣብ ናይ ገለይ ስራሓት እንዳነጠፍኩ ክሳብ ሕጂ ኣብ ስነ ጥበብ ክሰርሕ ፀኒ ሙሉእ ስመይ ፀሓይ ሓድሽ ይበሃል ኣዲስ ኣበባ ተወሊደ ኣዲስ ኣበባ ዕብየ ማለት እዩ ኣብዚ ኸ ኣብ 2004 ኣብ ናይ ብሃማመተ ዝወሃብ ናይ ኣርት ኮርስ ወሲደ ማለት እዩ ክሳብ ሕጂ ካ በቲ ሞያቱ ይሰርሕ ኣለኹ እቲ ዕድል ብመንገዲ ኤምባሲ ቻይና ኣብ ኤርትራ ዝተሳለጠ ክኸውን ከሎ ኣብቲ ድሪምስ ኤንድ ሜሞርስ ብዝብል ቴማ ዝተዳለወ ዓለምለኻዊ ውድድር እዞም ስነ ጥበበኛታት ነቲ ቴማ ዝበቅ ስራሓት ድሕሪ ምድላዎም ናብ ቻይና ብምልኣኽ ተሳቲፎም
ማማይ አካል ናይት ውድድር ነቲ ካብዙ ሀገራት ተአከለ 20000 ዝበጽሕ ስርዓት ንልዕሊ 6 ወርሒ ድሕሪ ምርማር ካብ ቻይና ወጻኢ ዝኾኑ ከባቢ 300 ስርዓት መሪጹ ካብዚ ድማ እቲ 3 ናይዞም ኤርትራውያን እዩ ነበረ ባሀገር ደረጃውን አፈለማ 103 ሀገራትን ተሳቲፈን አምጽራይ ምትበጽሐግን ኤርትራ ትርከብን 96 ሀገራት ናብዚ ቅጽል ሐሊፈን ካብዘን 3 ስለጠረብኩን ድማ ታሓንቲ ዕውት ካብተን 300 ብምዃን ናብ ቤጂንግ ተላይኻ ኣነም ሰዓ ከይደ ኣብቲ ናይ ኤግዚቢሽን ተገይሩ ማለት እዩ ኣብቲ ኤግዚቢሽንን ኩሉ እቲ መደብ ናይቲ ሻትሻ ቤናለ ዝነበረ ማለት እዩ ኣብ ኩሉ ተሳቲፈ ኣብ መወዳእታ ድማ ብሽመን ብሽም ዘምሰኣልትን ብሽም ኤርትራን ማለት እዩ ናተይ ስራሓት ተመሪፀ ኣብቲ ሙዚየም ተራፊት ኮይና ማለት እዩ ኣረብኮ ኣፕሊኬሽን ስራሓተይ ኣብቲ ምርኢት ምቐርብ ናይ ሓሙሽተ ኣቕሪባ ነይረ ካበን ሓንቲ ተመሪፃት ለይ ማለት እዩ ኣብዋትያ ከዓ ነቲ ዝነበረ ካብተን 300 ዝኾኑ ሰለክትድ ስራሕ ካብኡ ብቑዕ ኮይኑ ማለት እዩ ናብኡ ኣቢሎ ናብኡ ናይ ቤጂን ኤግዚቢሽን ንዞም ዘለዉ ብፆተይ ከባቢ ሓሙሽተ ስራሓት ይሰርሐ ካብተን ሓሙሽተ ስራሓት ከዓ እተን ኣርባዕተ ፔንቲን እየን እተን ተሓንቲ ኸ ስክላፕቸር እያ እታ ስክላፕቸር ናብቲ ናይ ሻድሻይ ናይ ኢንተርናሽናል ኣርት ባናል ናብኡ እታ ስክላፕቸር ተመሪፃ ማለት እዩ ካብ 20000 ናይ ብሉፃት ስነ ጥበኛታት ናብ 300 ክትምረፅ ቀሊል ኣይነበረን ጉዕዞ ናይዞም ኤርትራውያን ስነ ጥበኛታት ግን ኣብዚ እውን ኣይጥቅዐን ኣብ 50 ብሉፃት እውን እቲ ብሉፅ ስራሕ 3ዮም ተመርፀ ድሕሪዚ ዝቐፀለ ናይ መወዳእታ 15 ብሉፃት ናይ ብሉፃት ተመሪፀን ኣብቲ ዓብዪ ሃገራዊ ቤተ መዘክር ቻይና ዝኣትዋሉ መስርሕ ምፅራይ እዩ ኣብዚ እውን ሓደ ካብኦም ብዘዳልዋ ብልፅቲ ይቅብ ኣቢሎም ኣሰሮም ኣብዚ ዓበየ ሃገራዊ ቤተ መዘክር ቻይና ከምብሩ በቂዖም ዝኾነ ሰብ ከይድ ከሎስ ክዕወት ኢሉ ድኸይድ ንሕና ድማ 3ና ሃብዚ ነቒልና ክከይድ ከለና እቲ ብዓብቱ ናይ 325 መቶ ኣብቲ ዝዓበየ ዓወት ንኣና ድዩ ንኤርትራ ንኣና ዝዓበየ ዓወት ምክንያቱ ካብ ከባቢ 20000 ስለ ተመሪፅካ ን3ለስተ ምትክላቱ እቲ ዝዓበየ ነገር እዩ ሕጂ ኣብን ከይና ኣብ ኤግዚቢሽን ናትካ ምስም ዓበይቲ ሰኣልቲ ተሰሪዑ ክትሪኦ ከለካ እትረኽቦ ዓወት ብጣዕሚ እዩ ዓብዩ ኤንዘን እሱን መፅኡ እንዳተፃረየ መፅኡ ሙዜም ኣብ መወዳእታ 15 ፔንቲና ንወስድ ኢሎም መፅኦም ፈልዮም እንደገና ናይ ኤርትራ ሓንቲ ክወስዱ ከለዉ ድስማዕካ ን3ለስተና ተሰማዓና ነገር ኣብታ ድነገሩ ናብ ሞት ብጣዕሚ እዩ ዝገርመካ ብጣዕሚ ና ተሓጒስና ከምዚ ምሻለ መፂናስ ኣትሊስት ዳዕበይ ነገር ከባና ፍሪና እቲ ናይ 300 ዓወትና እንዳለና ሕጂ ድማስ ሙዚየም ኣትሪፍና ክንመፅእ ከለና ከምዚ ዓብ ነገር እዩ ንኣና ብጣዕሚ ና ተሓጒስና ስፔሻል ድማ ናተ ትኩን ከላ ድማ ናተ ማንእሽተይ ሕዋስ ሓጎስ ድማ ሃለዋ ምሳሎ ከምዚ ኣትሪፈ በርከብ ምንግስቶስ 3 ስእል ወሲድካስ 2 ሒዝካ መፂካ ሓንቲ ትሪፍካ ትመፅስ ምሳሎ ኣብ ኣርት ዓብ ነገር እዩ ምናላት ኣብ ካልእ ኣብ ኩናት ገለ ሰብ ኣትሪፍካ ትመፅእ ፅባይ ስማዕካ ንኾን ኣብ ኣርቲ ግን ሓንቲ ኣብ ሙዚየም እቲ ዝዓበየ ሙዚየም ኣብ ቻይና እዎ ስእልታት ኣትሪፍካ ትመፅእ ከለካ ዝሓለፈ ቅሩብ ኣዋርሕ ከተማ ቤጅን ኣብ ዝተኣንገደ ውድድር ኣትለቲክስ ዓለም ሃብሮም ኣትለት ግርማይ ገብረስላሴ ዘመዝገቦ ብሉፅ ዓወት ገና ብውዕ እንከሎ ናይዞም ስነ ጥበኛታት ስራሕ ምስ ተወሰኾ ስም ኤርትራ ዝያዳ ክኩላዕ ግድን እዩ ነይሩ ልዕሊ ኩሉ ግን ነዚ ዓወት ድምቀት ዝወሰኸሉ ከዓ እታ ናብ ዓወት ዝበቃዕ ስራሕ ስነ ጥበባዊ ብርሃነ ወይ ብሩኖ ቅብኣ ናይ ገመል ምዃና እዩ ምክንያቱ ገመል ኣርማ ሓበን ምልክት ፅንዓትን ሓቦን ኤርትራውያን ብምዃኑ መጀመርታ እዛ ስእሊ እዚኣ ናተ ጥራይ ነራ ኣብ ገዛ ኣነ ጥራይ ይርያ ኣብ ገዛ ላንቲ ምናልባት ገር ኣብቲ መፅኦም ርእዋ ወይ ኣዕሩኽቲ ገለ ብድሕሪኡ ግን ናብቲ ውድድር ክእታ ከለኹ እንታይ እንዳኾነት ከይዳላ ማለት እዩ ካባይ እንዳወፀት ናብቲ ከባቢኻ ብድሕሪኡ ናብ ሃገርካ ወኪላና ማለት እዩ ናይ ኤርትራ ኮይና ሒዝያ ክከይድ ከለኹ ማለት እዩ ኣብኡ ወሲደ ኣብቲ ሙዚየም ኤግዚቢሽን ክገብራ ከለኹ ድማ ንቻይና ንኤርትራን የህውሰን ኣለኹ ብድሕሪ ኣብኣ ክትርፍ ከለ ግን ናይ ዓለም ኮይና ትላና ማለት እዩ እጂ ከምዚ ናይ ዓለም ስእሊ ኣብ ከምኡ ከተቐምጣ ከለካ ናይ መንያ ትበሃል ከላስ ናይ ኤርትራ ኣብኡ ኣሎ ግድን ካፕሽን ኣለዋ ካብያ መፅያ ናሚ ኩሉ ስለ ዘለዋ እዚ ናይ ኤርትራ ተባሂሉ እውን ክትቃዕ ከሎስ እቲ ዝዓበየ መክሰብ ኣለና እምበር ብሽም ኤርትራ ሳብኡ ላ ሓንቲ ፅቡ ነገር እዩ ማለት ንካልኦት ሰኣልቲ ብዝዓድናን ዘለውን
عبي كستاي خوينا دلاز تي لك صاحب حجي زرفونا طعمي ان شاء الله انه نحنا سوم نكسر حس تتابع مالو بجس ناتي غوان ستيت يعني را ناي بصاي صحيحا كلاشن يعني را مالتي بريت يعني را زعبي صراحه كن ناي برونو جمال جمالتي انتايو نعنا نيرتراي حاب الناي خلوا لحن تقولوا يكلني حاب الناي ايرتراي ابت تاريخنا اب حلوف ناسي قال زغبره ويكا زبر كتلناي اجي نعو كم ايرتراي ناسي كم ارما ناسي اب حاد ناشونال ميزن كوفا بيلنا علنا نحر ايناكو امنو سو كف كارنيفال نا ايرترا اب معل ناتنت 24 مالت غومبو 24 زكايت كارنيفال بوحد بوحد عن كيبل كاي زقرب قطاتات الو ازي امنو سو كف عامت جمل الو جد ازي جمل زكن اب كارنيفال نعانا ترحاي كنان ريبريزنت غيرنا كم حزبنا راح يكون نيرو نعلم ونكاسي ترى كبا يكونان هيمنا يمزلنا مننا تغلط تاريخنا تغلط انتينتنا تغلط جملينا وفينالهم متينا لنا ترى حطاتك تاريخنا كم يجرنا بملك عقباتنا نقولته نعلم نمسكرو زحفر تاريخ يبلنا كم افريقيا كم ايرترا اب افريقيا مالتي كم نص وكف هاجر تاريخنا حزبنا نحن نمك حلو زربايا هذا كل جزئ لذلك ام نغبرو كل جزئ سنه طب مالتي مجلصتي انتينت كايو او غير انا متيسي ناي شحن 100 زفنا هاجرات تاريخ ريه بستفال على قباتات كمص خلهم كمين غيرتناتي تاريخي تمننتي كمين غيرنا علامات ازاري بمص سويتي باتنا علامات يزبل مجلسي ارتراونتي مجلسس جمل مهانا بطعمي حقوسي سلمتاي مع على 30 عام تقالي ساز مزات كان تاريخك اب ارترا بزح تاريخ زلوا جمل يا مسلاني اب كله نجر اب كله تعتو جمل سو بناي بورنو صراح بمئتاوا معانا يكون ملح زي ارترا زحقوس نجريو برونو نزان بعوض زبقة تسرح عرفتي زبلارستي هبوع تنبور دك أسجمل بتي كل سبزري أو زي كونه بسنة أبوه عيني بمتمات معسن سليمانتين بخمسة أجاب كم زدك أسكتن تدريحو نزي بقات أميز رأيو جمل كا بوشتو ملسي مسرخة نمس ألت جوايو زاد جمل ريستن ده أب تام بقيس سرحة أفعبت سئلة قات أمي فادوس كابين عتينامو يجي دكي سوري يوبت حصاغله يجي نخي حد من يغوي نير مناتكم عينت قرص ادا اساغله ري يفلتني مالتي بدهريون اي نغر سالاي دماس نورمال دكي سو ترا يكون كون كيو دليمو غله برسبكتيف غله ملك وسط فتينا مالتي يجي بت حصا دحر وانو مسحاتو كبرحو مغدينا متينا يجي دخل مولو غله يجي مو يعرف حالو لذلك مس منتاي خوستو زلن مالتي انا مس تاريخنا قدير لاكو غله له جمل حلم نيرو انا صنت حلم نيرو مجيء تغاري لمسود دما يعرفو دقيسو يذكرو غنت زحالفه دما يذكر زاسوايتوم تشاينا ما دريمين ميموري سلاتو نيرا حلم نيرو تحلم ما يذكرالو اجي ريستر ما عرفتيو تغادي لمجيء يعرفو دقيسو من زغمل سبترا يكونن تغادي لغمل بوتاتا اغرابات غل اندالنا نزاربنا اجانا خاوت عنت قفالنا غمل كن كمغيري غلصو ابتنا نغل لهوت نبرو ابركتو يله انزن ان ارت دوما ريست عرفت يا بقى ولاتم نايت موزيم دايركتور مزيو خزارو كله بقى كنزي طنينا بجا ريست مسونس نحنا ريست غير يعرفنا بقى ريم سالنا يعرفنا يعني كله سبنكم بلانا ني مثلا مزانا ريست يا بقى تعرف ريست تصل سب يلن عرفت تصل سب يلن جبنا لا تساون تفتح تكون تخلات أفتي وردر مستطافهم معارك تزرغبو عاوت زدارك أزيو بزوح تمرتن تمكرون كغاسمو كمسخالو بزيكا رساس حيسكا مسال كالي كمالا زلوو نگر ما عليها زيقلو مخانو كنزوو كيلاميوم سلازون سنطبب
كم معلتي معلتي إنها تمهركة إنها تمكورك تخدو عودي مخانو زيادة نتير اللهم هو تزعب نحنا ونتاينا تمهرنا كلهم عبيتين يعني. بروفيسوراتي نا مزيم حلفتي نا يونيفرسيتي نا يقلة ديبارتمنت يحطوا نا يمنيرهم عبينا يونيفرسيتي وقلة بلوخة هجي تايو نحنا قاوم نكسب الناس نتقع نتقطقهم قلة ملة وسوم عبيت سواتن دابلنا يمسخابانا نكم مهاروس تقطقنا نيرهم هجي سبو تنعر تمرتكم زي ودنا تسوم بتصح مودلوس قنا نحنا عيب بتصحنا ندالنا سوم كمان نكم مهارو كدليل كتريهم كلها وما بزوجة مرت خمسة ليه نادو لو بزوجة مرت خمسة طرف الناس يرد عكا ريسيرش نقبل نت أن نحن تناجر حس كارما أب حد هو تام بتصح لكن علامة حس كل وقت هاللو مزيم ليه حتى بتصح وي دعبي سرح وي حدا نجر فتير كادي خا نير ترى دبل نجر كسرح وي ون عخا دبل نجر يحق سرس علامة هاللو كارلو هجت نصرحس يس أبنا علامة وسين خاص زعبي نجر كسرح يتبوه هجت تمرت جنب عبيو بزح تعريف إن علوم نال واحد صراحة نيو واحد كي يكون خلاف عدنا وندلو على سن إحنا سلسلة هنا مرأة أنا يجيب زدلو هنا أوكينا جيت صراحة أنا وكرر أقوله سن ناله ناتي موزيم آتي هنقول نقول تنقل ترفع ما هو أزم بلش أسرعه مسايس بحنس أبينا متين أنا مود آتي أنا آتي آتي أنا بسوم مساي بحنس أبينا متين هجس تنسرع ترين كلها عب سرعه ولا بز عدنا هذا سرعه قلنا أنت هاي تمرتي قبلنا كنا وصل على لنا هم بس إحنا هنا قرب لنا بزوجة تعرف إن الحمد لله كن رد عينا خيلنا مو تما بزوجة لو أبغى قرنا ونسي كم تعرف إن الحمد لله تردينا نتزع أبي فيجن دلو صراحة أبي نقدر كم بس هون دلنا صراحة لأن تصرحنا دبلة صهون يسمعنا أنا زبل لعل زربا تنسرح هاي شبل نسرح تسرحنا درحنا كن فيلت نخيل تسرحنا درحنا نتناتنا كالتشر كن جوبرو نخيل أنا خم أرتيست زبل نوركو أبسعة ذا أرتيست هيكون كون أنا أول ما تيجي زمان تأخذي رئيس ما تأخذ جماعي جينا أماتر أرتيست يزولو أنا بحج كندينا قريز بين زولو سلذي أب تزولو هو تاريخ ويك أب تزولو هو زبن ناي هيوته تخسر حوز قب أني كجبرو علني مالت كسرح كغل علني كمهارة علني حنقول يكون كمول علني مول إدكتت كون علني كابا جميركا نفتي كومتشن توادا ديريد أندر بزوح نغري زتبين زولو مس كلاتهم سنة بنيات هاجرنا ماتي كن سرح علنا إيز بزيادة ويكا كن مهارة علنا سرش نكبر تين كيوت تكنولوجي إيز بل سلام تايت سالة تكنولوجي أب ساعة زي أب أنا ميرتر الله هو نتا إرتر زولو مزنا يكون كون كموادا در تيز حسب أب أميركا زولو أب كندا زولو أب على دوب أفريقيا زلوا ولا أب على ساوث إيسيا زلوا أرتيس كلها توم زم أب عالم زلوا كم ودادرتي يوم إذا حسب أب ساعة سلمتي كم أتوم بزح تماهرة سالة تكنولوجيا نمسوأتهم كودادر باقي عمالتي إيه قبل زخ بحافظ شو سي نحرقنا نحرف تشناتي زين وضحه مدايسي يبلنا بهالة كنت نايت سب عقلوه يزبل عن سلم تاي بزح صرحتي نارينا نحنا أبو خلنا أبو حادي إكزيبيشن سي كم حاجة خاطي نأرت لانجويج يكبكاي ناب حادي يزترن فكا سلسة ميتن إسران حاجرات بحنسا وكينا نعلل بحنسا وكينا نمسا بحنسا وكينا خنزنا قاع بحنسا وكينا أرت إكزيبيشن ككاير كله قليلا يكون بالطعم قال لي يكون سلم تاي تحدنت نبعلس او علم قال لنا الا نكير كلنا نحن معنا قرعات معنا كم ايرتوين مالتي مجمر تاك زيخا كاب قرنا افريقيا نحن سلازخنا بفلاينا انا هابوز قالوا بهم يرو لنا ابو قناه تخلنا مالتي كابتي ناي كونفرنس نايتي ناي شادشاي ناي شادشاي ناي ارت بينال اكزيبيشن مجمر تاك زي ايرترا ساتف كلا بوزح قالوا بهم غيروا مسلمتاي اميدياتات ام ناي سي سي تي في ابقال اوتناي ارتيتيود بهالا مغازينات كلا بتعمين انا نسلستينا قالوا غيرنا الله ع
عوض زم سنت آوان اکوب دمر نایکولون که تحلیل سرخ زلو سنت آوان یه تاجر نکینو کرمع زغل عور کلات کم زلو زنت رونیو سلزی کل زملکتو عمت عیه بزیاده سبن سرحن بهلن تجاتات ارترا زنت بارقلو زبالت عیون نخفتر زیاده عدلاتن تمرتن کواب کلهم سنت آبایانون مواد درتم آبکار و زلو ترایزی کنو مس عمل علم درکو کیلاتات مخانو تردیم سمامن سمحگرم زبرخ سرحن کبرکتو أبرت يعني كنت